بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ زی روچا کہ چیزے وہد پیش ہدایت الرحمن صاحب ءِ یک انٹرویو بیانی تہا کہ آئی یونیورسٹی ءِ متعلقہ یک نازیبائیں کلمات کہ چند ادا کتگا اجتماعیت ءِ حوالے اور آئی پدا معذرت ہم کتگا۔ بلے آئی رد عمل کہ گوادر سول سوسائٹی اور دگہ سیاسی پارٹیزاں کہ یک احتجاجی دھرنا، احتجاجی کال داتگا، ما احتجاج تا شرکت کتگا و ہمے بنیاد کہ ما ای عمل ءَ را جوان نہ گوشیں، بلکیں ہدایت الرحمن ءَ وت ہمے عمل ءَ را جوان نہ گوشتگا و آئی پشومانی پدا آئی معذرت بھی سوشل میڈیا تا گندگا پیداکا۔ بلے ما ہمائی رد عمل ءَ یک احتجاجی وھدے کہ مظاہرے بیگا ما اودا شتگ اتیں، اودا ہر کس ہبر و حال کتگا۔ وھدے کہ ارشد کلمتی آئی ءَ گپ و حال کتگا، آئی چیزے ترند تیزیں گپ اتاں جو مارا ہم مناسب نہ لگتاں۔ ما آئی مذمت ہما وہدا ما نہ، بلکیں ہر اودا سیاسی مردماں اے گپا را ایر جتگا۔ بلے اودا حق دو تحریک یک سنگتے موجود ءَ، آئی ءَ بجائے ہما گپے ایر جنگا منارا زاہ و بد کو کہ پرچا من نہ شتگاں، مرد گریبان نہ گپتا و مردماں بچا من گنڈئی نیاں۔ آ ہمے عمل ءَ را ایر جتا و مذمت کتا و مذمت کناں اے عمل ءَ۔ آ دگہ گپے کہ آئی ءَ رندا پدا وتی گپے وضاحت داتا، وضاحت ءَ چہ کد داتا کہ چے است، آ الگ بحثے۔ بلے ما ہدایت الرحمن صاحب ءَ گوں دستبندی کناں کہ تو سوشل میڈیا ءِ تہا دئے کہ منی کارکنان جواب مہ دیاں، گالم گلوج مہ کناں، تو منی کمنٹس ہم چار، من ترا چہ زی روچ تئی ہمراہ بیتگاں، مرچی سیاسی حوالے ءَ یا کجام بھی حوالے ءَ شما وت سوچے دارے، من وتی فکر ءِ مطابق ءَ ما اگاں اختلافے داراں، سیاسی تنقید کنگ منی حق ایں اور سیاسی اختلاف دارگ منی حق ایں۔ من داراں، زیادتیاتاں میایاں، بد اخلاقیاتاں میایاں، مانا کس میتیں کسی واسطہ بھی۔ بلے تو وتی کم سے کم ہمے جانثاریں کارکنان ما شان بگوشاں یا شان دومی سیمی نام بدیاں جو منی زبان استیں زیب نہ داں۔ بلے کم سے کم اے معاملاتاں بچارے کہ ہر کسی مات و گوار نہ بلکیں جند ذات، چاہے کسانیں بی، مزنیں بی، ہر کسا یک احترام یا کسی زادے کے حقا، کسی گوں بد کلامی و بد اخلاقی ذاتی طورا حقا منی جند ایز یک سیاسی کارکن من نیاں۔ بلے تئی حق دو تحریک کارکنان منی کمنٹسان، پوسٹانی کمنٹسان تو برو وت برو بچار، تو گندے کہ منا چہ کجام حسابا تک الزام و بہتام جنگ آیاں۔ شرعی طورا تو یک معاملہ تو سرپد کہ بہتام جنگ چی حیثیت تے اور چے حسابا منی گما غیر اخلاقی برو حال کمنٹس دیگ آیاں۔ اختلافات گوں منا بداراں، بلے کم سے کم ما اخلاقیت حیالا بداراں۔ اور زی روچے معاملات من گنڈئی من پدا گوشن آیاں، من کسا جت نہ کناں، باقی عمل ہمینچو مردم مذمت بکن کمیں۔ ما عمل مذمت ہما وہد و ساعتا کہ کلمات آئی زبان درتکگاں، ما ہما وہدا استیں شانی مذمت کتا۔ بلے افسوس گپیں کہ مروچی آ روچی کہ تئی و یا تئی تحریک منوگریں آ کجام حدا تک دعا، زاہ، الزامات، اے تمامیں چیزا کنگا۔ تو ما چے سرپد بباں کہ اشانی توکا گڑا یکیں بوجیگی مسافر والا قصہ کہتے ہیں۔ بہرحال خدارا ما ہر براتا گوں، ہر سنگتا گوں دستبندی کناں، اختلافات دارگے حق ہر کسا راستیں۔ ذاتیاتا کس کسا مرو، زاہ و بد کسی جندا را مکاں، مات و گوہار و برات وتی جاگہا۔ و آ نیمگا یونیورسٹی تہا اے طلبہ و طالبات کہ استاں، آیان سرا زاہی نئیں۔ و اے گپ وت تسلیم کنگے، وتی معذرت توکا اے گپ تسلیم کنی کہ من زاہ داتا۔ نی رندا استیں وضاحت بیان ءَ ظاہریں گپے، ہر کس وتی دفاع ءَ داں، انچو کہ دومی سیمی مردم دئیگ ءَ آں۔ بلے اے گپ ءِ اعتراف تو وت کتا، آئی مستریں دلیل تئی ہمے معافی ایں کہ تو لوٹتا۔ و معافی ہما استیں مردم، مئے درسانی گوہاراں، مئے درسانی چکاں، مئے درسانی استیں مردماں ماحولانی تہا ما نہ گوشیں، بلے تمامیں مردمان یکیں نگاہ چارگ و اے کلماتانی ادا کنگ، ما اے عمل مذمت واسطہ آ روچی دھرنا ءِ توکا احتجاجی مظاہرہ اتکا زینا شریک بیتگاں۔ و آئی ءَ کہ آودا اے نازیبائیں کلمات میر ارشد زبان ءَ در اتکگاں، ما آیان ءَ بھی اسن جوان نہ گوشتا، نہ گوشاں ہم۔ ما مذمت کتا، مذمت کناں، کسی گوشگ ءَ ڈکٹیٹ کنگ ءَ پدا کہ مذمت بکن، من کسی پابند نیاں کہ منا کسی جبر بکن، بگوشی کہ تو اے وڑ لازماً بکن۔ آودا 400، 500 یا کہ 1000 بگوشے، ہمینچو کہ یک بلائیں کساسی تعداد مردمانی ہستا۔ آ درائیں مردمان توکا شمئے چم کنٹگ یکیں منا، شما منا پر اعتراض کنے، اختلاف بدار، گلگ بکن، بلے ہما صورت کہ ہما معاملات ما مذمت کتا، مذمت کنے من گوشگا، بلے منا زاہ و پد مدے۔ یک نیمگے تو ہستیں، وتی کارکنان ءَ ہدایت کنے کہ زاہ مدے، دومی نیمگا تئی کارکنانی پوسٹاں برو، منی پوسٹاں توکا آیانی کمنٹساں بچار، و آیانی جندا بچار، ہما دھرنا ءِ توکا ہم موجود بیتگاں۔ برو گریبانا بگرے، اگاں ترا جنگ کنگ ءِ شوقیں، اگاں ترا استیں اے معاملہ تو انچو وش نہ لگتا، وش مارا ہم نہ لگتا، بلے ما گوشاں ما گنڈہ نے، ما جنگ کت نہ کناں، مذمت ما کتا، دگہ چی کناں؟ گریبانا استیں ما کسی گپت نہ کناں۔ ہم تو گپت کنے، برو بگرت، بگرے۔ تو منا گوشگئے کہ تو بے غیرتی ئے، پرچا تو استیں ادا اتکگئے، تو آ مرد نہ رستا، گریبان نہ گتا یا مردم جنگ پرچا نہ کتا؟ اے و کم سے کم شریں ہبر نیاں۔ بایدیں اے چیز سرا شما وت بھی بچارے، وت بھی بسوچے، اے چیز سر غور و فکر بکنے۔ و باقی خدارا ما ایز اے یک سیاسی کارکن یا ایز اے یک بلوچ و ایز اے یک مسلمان، من ہرچ نام شما دئیگئے، بہتام جنگئے، من اگنور کنگایاں، منا غیر اخلاقی انداز ءَ طنز و شگان و زاہ و بد دئیگئے، درائیں معاملہ اگنور بیگئے، بلے نی سرے بازارا الیکشن روچا من باقاعدہ ماتی گواری منی پوریں خاندان و نسل ءَ را زاہ دیگ بیتا۔ ہدایت الرحمن جند براتا داتا۔ بگندے نی آستیں گپ سر ما اوشتاں، بلے اے بیتگاں۔ ہر چیز ءَ اے حد تک میا، دگر زاہ زاہ و وتی زاہ استیں۔ مردم توری ما کسی زاہ استیں، پلہ مرزی نہ کناں۔ بالکل انتہائی ما ہمینچو مذمت بکناں کمیں۔ بلے منی مات زاناں ماتے نہ، منی گوار گوارے نہ، یا اے سرجمیں بلوچ راج چک کہ وانگیں اشانی مات گوار، مات گوار نیاں کہ تو استیں زاہ و بد بکنے۔ اناں۔ باقی گپ کہتے ہیں، یا و گنڈا گردی و دھمکیا کایاں، یا و زاہ و بدا کایاں، یا بد اخلاقی و من گڑتیں الزامات و بہتامان سرا کایاں۔ خدا را بایدیں اے چیز سرا شما وت ہم بچارے، وت ہم بسوچے، اے مناسبیں گپ نیاں۔ کس ہچ سیاسی کارکن نہ، ہچ انسان را زاہ و بد کنگ حق کس را نہیں۔ آ کسے کاں قانونی طور اگر آئی ءَ را استیں اختیار و حق استیں، یا کسے شما وتی ذاتی بنیاد ءَ جست پرسا کناں، بالکل زاہ و شریں عملے نہ، جست کت کاں، بلے زاہ عمل ءِ وجہ پدا دومی ءَ را زاہ و بد مکاں۔